ميهڙ ۾ ربيع الاول جي ڀلاري مهيني ۾ ساليانه محفل ميلاد صلي الله عليه واٰله وسلم جي شاندار تقريب، عاشقان مصطفيٰ صلي الله عليه وسلم نعتون ٻڌي جهومي پيا. ميهڙ جي شيخ برادري جي معزز حاجي نذير احمد شيخ، ارشاد علي شيخ، وحيد احمد شيخ ۽ ڀائرن جي ميزباني ۾ ساليانه عظيم و عاليشان محفل ميلاد، محفل نعت ملهائي وئي، جنهن ۾ حضرت علامه صاحبزاده سائين حافظ احمد ذهين مگسي، سيد فهيم شاهه رضوي، سيد حضرت علامه سائين مولوي علي حسن پنهور حسيني، حضرت علامه سائين مولوي عرض محمد چانڊيو طاهري، حضرت علامه سائين مفتي نثار احمد ڏهر حسيني، حضرت علامه سائين مولوي شڪيل احمد چنا، سيد السادات سائين فهيم احمد شاهه رضوي، مولوي رفيق احمد سومرو، حافظ دلدار علي چانڊيو حسيني شرڪت ڪئي. ميلاد جي محفل ۾ سنڌ بلوچستان جي مشهور ثنا خوان عنايت الله قادري وڏي عشق ۽ محبت سان نعتون پڙهي محفل کي جهومائي ڇڏيو. ان موقعي تي سينيئر صحافي ميهڙ پريس ڪلب صدر بدر سهول، صحافي رياض حسين چانڊيو، سهيل عباسي سميت ڪثير تعداد ۾ سيد السادات علماء ڪرام، حفاظ العظام، معزز شهرين ۽ وڏي تعداد ۾ عاشقان رسول شرڪت ڪئي. آخر ۾ دعاء سلام پڙهي دعاء خير گهري وئي. جماعت کي ميلاد جو ننگر پڻ کارايو ويو. سبسڪرائب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.